مستيات بيتنا مستيات بيتنا نحكينا مثل إرتران من صدراء استفال عليه الصحفات تنكأس أصل مثلتاتن كعدم محتتاتن حيزا بذكار يسكب رأب إننا ترى الوقت التغرب مدبيا كفوت لساني من يوز عطواني هاي سجد عني عبد أحوت ملاخي وخبنا مستري فتحي ኣብ ከተማ ኑርንበርግ ጀርመን ካብ ዝርከብ ስቱድዮ መስትያት ቤትና ሰላምታ ናይ ብፃሕኩም ክቡራት ተኸታተልትና ናይ ሎም ሰሉስ 25 ጥሪ 2022 ትሕዝቶ መደብና ይጅምር ኣሎ ምሳና ፅንሑ ኣንጻር ምዕራባውያን ብፍላይ ከዓ ኣንጻር ምትእትታው ናይ ኣሜሪካ ኣብ ውሽጣዊ ጉዳያት ሃገራት ኣፍሪቃ ንቃወም ብዝብል ሓሳብ ሓደ ብስም ኖሞር ዝፍለጥ ምንቅስቓስ ተመስሪቱ ኣብ መላእ ዓለም ሰላማዊ ሰልፍታት ከካይድን ክውድብን ከም ፀንሐ ኩሉና ንፈልጦ ነገር እዩ እዚ ምንቅስቓስ ብሓንቲ ኢትዮጵያዊት ኣሜሪካዊት ጋዜጠኛ ደኣ ይጀምር እምበር ናብ መላእ ኣፍሪቃ ክልሕም ዓብ ትፅቢት ተነቢሩሉ ገለ ደገፍቲ ምልኪ ኤርትራውያን እውን ዝተፀንበርዎ ኣህጉራዊ ውዳበ ንምፍጣር እዩ ተሓሲቡ ነይሩ ግዲ ሓቂ ኣሜሪካ ይኹኑ ምዕራባውያን ብሓፈሻ ኣብ ጉዳይ ሃገርና ጣልቃ ኣይተውና ምባል ነውሪ የብሉን ብቕንዕና ዝተበገሰ ሓሳብ እንተዝኸውን እውን ካብዚ ንላዕሊ ሰባት ምስዓብዎ ነይሮም እቲ ዓብዪ ፀገም ዝነበረ ግን ኣብ ናይ ኖሞር ሰላማዊ ሰልፍታት ኣብ ክንዲ ከም ዕላምኡ ንምዕራባውያንን ንኣሜሪካን ዝነቅፍ ንኣብዪ ኣሕመድን ንኢሳያስን ዝድግፍ ጭርሖታት ንማዕከናት ዜና ምዕራብ ዘዋርድ ፈኸራታትን ፀርፍታትን ክረኣዩ ጀሚሮም ብፍላይ ኣብ ገጻት ትዊተር ምንቅስቓስ ኖሞር ዓሌታዊ ጎንፂ ከበራትዕ ዝኽእል ሓደገኛ ጽሑፋት ክልጥፍ ስለዝተረአየ ትካል ትዊተር ምስቲ ምንቅስቓስ ርክብ ኣለዎም ዝበሎም ናይ ውልቅን ናይ ጉጅለን ድሕረ ገጻት ከም ዝዕፀው ገይሩ እዚ ምንቅስቓስ ኩለን ልኡላውያን ሃገራት ብዘይ ፀቕጢ ሓያላን ሃገራት ፖለቲካዊ ጉዳያትን በዓለን የካይዳ ኢሉ ኣብ ክንዲ ዝቃወም ኣይፋል ንምዕራባውያን ብምባል ንምብራቃውያን ማለት ንኸም ቻይናን ሩስያን ዝኣመሰለ ሃገራት ዮሃና ኢሉ ክቕበል እዩ ተራእዩ እዚ ከዓ እቲ ምንቅስቓስ ብሓቂ ንሓቀኛ ዓላማ ዘይኮነ ነቲ ኣብ ኢትዮጵያን ኣብ ቀርኒ ኣፍሪቃን ዝተፈጥረ ውሽጣዊ ፀገማት ናብ ካልኦት ንምልጋብን ምኽንያት ፈጢሩ ናይ ፕሮፓጋንዳ ስራሕ ንምስራሕን ዝነቐለ ምዃኑ ብዙሓት ክዓብዎ ነቲ ኩሉ ኣብ መላእ ዓለም ዝተኻየደ ሰላማዊ ሰልፍታት እንተደኣ ርእናዮ ከዓ ኣብኡ ዝተሳተፉ ወገናት ኣዝዩ ምሕር ጸልኢ ምዕራባውያን ዘለዎም ኮይኑ ብፍቕሪ ምብራቃውያን ዝሰቐዩ ኮይኖም ንረኽቦም መንግስታት ኤርትራን ኢትዮጵያን ነዚ ምንቅስቓስ ኣብ ፈለማ ብሓጎስ እዮም ተቐቢሎሞ ኣብ ማዕከናት ዜናታቶም ብምቕራብ እውን ምትብባዕ ክገብርሎም ይረኣዩ ነይሮም እቲ ምንቅስቓስ ነፃነት ከም ዘይነበሩ ከዓ ይረኣየካ እታ ነዚ ምንቅስቓስ ከም ዝመስረተት ዝንገረላ ኢትዮጵያዊት ኣሜሪካዊት ሄርሜላ ኣረጋዊ ነዚ ምንቅስቓስ ሒዛ ኣብ ዝቐረባ መዓልታት ናብ ኢትዮጵያ ክትኣቱን ከላ መንግስቲ ኢትዮጵያ ከም ሓንቲ ሃገራዊ ጅግና ዓብዪ ምቅብባል ገይሩላ ነይሩ ዓበይቲ ሰበ ስልጣናት እቲ ሃገር እውን ረኺቦም ኣዘራሪቦማ ነይሮም ንሳ ከም ሓሳባ ኣብ ማእከል ኢትዮጵያ ማለት ኣብ ከተማ ኣዲስ ኣበባ ዓለም ከዛርብ ዝኽእል ቁፅሪ ተሳተፍቲ ኣኪባ ፍልይ ዝበለ ሰልፊ ኣንጻር ምዕራባውያን ንኽተካይድ መዲባ ነይራ መዓልቲ ፈልያ እውን ኣብ ምንቅስቓስ ነይራ ኮይኑ ግን ፖለቲካዊ ምዕባለታት ኢትዮጵያ ከምኡ ንኽትገብር ዕድል ክህባ ኣይከኣለን ኢትዮጵያ ብሰንኪ ዘካየደቶ ኩናት ኣብ ሰፍ ዘይብል ቁጠባዊ ክሳራ ስለ ዝወደቐት ንመንግስቲ ኣሜሪካ ናብቲ ብዘይቀረፅ ክትነግድ ብኣሜሪካ ተዋሂብዋ ዝነበረ ሓለፋ መሊሳ ክትረኽቦ ክትልምን ጀሚራ ከም ዝፍለጥ ኣሜሪካ ንገለ ሃገራት ኣፍሪቃ ቁልጡፍ ቁጠባዊ ዕቤት ንምርኣይ ብዘይቀረፅ ንኽነግዳ ዕድል ፈጢራትለ ነይራ ኢትዮጵያ ከዓ ሓንቲ ተጠቃሚት ናይ ዝኸምዚ ዝበለ ናይ ኣሜሪካ ቁጠባዊ ፖሊሲያ ነይራ ብዘካየደቶ ኢሰብኣዊ ኩናትን ንሰላም ዘረኣየቶ ሕንገዳን ግን ኣሜሪካ ነቲ ንኢትዮጵያ ሂባቶ ዝነበረት ዕድል ከም ዝሰረዘቶ ኣፍሊጣ ከምቲ ኣቐዲምና ዝገለጽናዮ ከዓ ኢትዮጵያ ኣብዚ እዋን ተመሊሳ እቲ ዕድል ክወሃባ ትልምና ኣላ ብዘይካዚ ኣብዪ ኣሕመድ ብሃንደበት
مس مرحة أمريكا بسلكي تزراريبة تصبق زخونة مرددقون جيرنا لنا بحادق نسرح كأة تسمامعنا دحر مبالو ምንቅስቓስ نومور عب دنگرگر عطوه معاسي زطرح ምንግስቲ إيطوبيا نتي ብምንቅስቓስ نومور عب أدس أبابا ككايد ستوت أنا سفيح سلامو سلفي نزي توسنة جيزي كقير كمزلوو قبرة حجون ምንቅስቓስ نومور حقوق تغوززة بزون أعرفن ምንግስቲ إيطوبيا نتوم أسهر ومز نبرة ناي تقاومتن ناي ودباتن مرحتي بمحرات كمزفتحهم قلتة ምንቅስቓስ نومور عب كبيت بسجت لزاعتوه ምንግስቲ إيطوبيا بفلاي نسبحات نقا بمحرات مفتحو جيغا مخانو مقلت حزن أوتة دهاي هيرميلان ምንቅስቓስ قس بقس إنها سسمتة اتي تقالباتي مرقات ازرلوه أبي أحمد نزي ምንቅስቓስ قد جيروه لومي قلا عبالاتن دقفتن اتي ምንቅስቓስ تماليسوم نا أبي أحمد نومور كبلو يدانا دونو لو بفلاي نايم حرا مرحتن أبي بوليتيكا زنطفو إليت أمحران أبي كبيت قطع يركبو اتم بانديرا إرترا تسكيموم داد دحري سلفي نومور زخور زنوري إرتراوانون كوم او بزخونتات حقوساتي كونن اتا أزيوزة قررمجن أبزي اوان أبي أحمد بوقعي مالت بقلتي اتنا يتمالي كابي قده هقرنا إيدكم على العلون مبال زكاير زنبرة ምንቅስቓስ نومور سرحو وديو سلزلو كالي كغير اللو وخبل مدره أسمعه ينومور موفمنت اسكزاري درس أقراتشنا تنكو نبر كزاري بوهالاقن ملكو مغير ازيخ نبوزحات منت أرور كوينو ومالو أبي أحمد كأسبغس كمزي واتس أوفاليتو مسا أميريكا عركنة زفترة يمسل اللو ምንቅስቓስ نومور أبي إيطوبيا توليدو أبي إيطوبيا عارف اللو لومي كوينات إيطوبيا بسلامة ومقدي بزر الربك فتح كمزيخيل نسوم عمزة لنا زيناتات يردونا اللو قد حكي أفريقاوين كابي نحاد حيال تقليئنا نابي كالي حيال كنعقوب نفتن نتوم تنك خويناتن دخنتن زخونونا ناي سلطانن جنزبن هرفان زلو مرحتنا إينا مجم مريا نومور كنبلوم زقبقنا نيرو سب فلما قزو إيوزة تقري دحركة كبابيو إيطوبيا خاة ناي بعلا ناي حد حد كوينات عبي كند مستقى حقرا كوفي لا تزتيلو نملا أفريكا أكيبا أنتار أميريكان معربا وينن سلفخ تقبر مفتانا زاس دممي تفتينو قن أي سرحن بزخونة إت ምንቅስቓስ نربحا ምንግስታት إيطوبيان إيرتران استمسرته إنيرو لومي كال مرقات إسلازمات إت ምንቅስቓስ على تردتو حليفوه نابن داقو حافكو ورد تفريدو ولا سلازي إتوم إز ምንቅስቓስ بقسك بالكلو استقاوموه إز خمت مخانو سلازتقنزبون بر نا أميريكا وي نمعرباوين سلازو دقفي كونن نحناون أبز حلف ورحي نومور كنبل انتخينا نخلوم نومور نبالوم نتتس قليئنا نتخن فتوقن ملسا يبلون زبل مدب سريحنا نيرنا أمو داتا نحنا كم إيرتراوين بحافشا كم أفريقاوين فلما عيو قزانا نسرح ننا هاقراتنا ملختي نخستر نفسنا خي تحاتبنا حدست ألباسات كنكدن أين متأتر نحنا كم دك حانت هاجر حبيرنا كنبر زي كألنا مسملا أفريكا حبيرنا لو تيكنا متباي حلمي ننقرات برئيس قريفنا بجرا عين حز نومور نول كمالغت أفريكا نومور ندحر التحساس بانا مستيات بيتنا مستيات بيتنا نحكينا مثل إرتران من تبرا استفال علي تحفات ምንቅስቓስ ምስልታትን ቃለ ምሕትታትን ሒዛ ብዘካርያስ ክብረኣብ እናተራድወት እትቐርብ መደብያ ክፉቲ ልሳነይ መን ዝዓፅወኒ ኣይሰገድን ኣነ ኣብጣዖት መላኺ ክጣውኽ ግና መሰለይ ፍትሒ